مصر دار عالم یار آسی تمی چاگم اگر در نار آسی صلی اللہ علیہ یا اللہ وسلم یا ابے کرس در دن توا مرز شفاعت اگر زر واسیون بیمار آسے اللہ لا علیک یا رسول اللہ خدا بخشین ہرگیز کاشی فرد یہ مس محمد بنن بیزار آسی صلی اللہ علیہ یا اللہ وسلم رفا کا سوئی کری اسی روزی محشر شفاعت حق سوئی پانون زموار آسی صلی اللہ علیہ یا رسول اللہ علیہ یا چاو زندگی پنن تمسی گلس پت سوش کو دادلس شہجار آسی صلی اللہ علیہ یا لا الہ وسلم نبی علی کوثر چتی تریش چاہی سوئی صدی کو سکیت مزدار آسی صلی اللہ علیہ یا اللہ وسلم ثانی زموار یا رسول ثانی غم خوار یا رسول سون کرو ہاتھ چار یا رسول اللہ یا ابے ہزار درود ہزار سنا بذات محمد ہی سلام بود وردی جانو دلن صبح علیکہ سلام دو وصلی اللہ علیہ سیدنا محمد وعلیہ وآلہ وصحبہ اجمعین.